واجب يام تشيك تشيكبادو يعني سبتشينها نيات مثل ما ينجمن دي نيات بتشين قربة لله خدا اسكاس خدا يحكم فازمان لكم دي نيات بچا ها نيات بوساميت كمن ما هين سكورن تي جوابن لوك بان روشمن ما نشتي كزير بانغاس خو يعني سبتشين بياق بيت خدا اسكاس مازم سي كواجب ان مازم سيدر بتصبي بس ما يعني سبتشين تشيك يعني سبتشين اقرار مرغوشا باشكي سين يعني سبتشينها يعني ناس خداوند العالمين ذات يعني حكم إلهي ناس يعني مالك وزري يعني سبتشين امتثال ضد زري يعني سبتشينا نيات بچا دكنا تكتب تعبير الإحرام سانجو تعبير الإحرام يعني سبتشينا تعبير تانش الله أكبر زري الله أكبر جاو تعبير الإحرام زرتين مالب لقبات حق بوسن ندين سير تعبير الإحرام الله أكبر بتاعين زو لقبات وعاطف نان ثانية لكيرت نقول ثانية لدو سنة نقول ثانية يا ميسر سيانا قراءة الحمد سورة زرتين الحمد فنا سورة زرتشا يا سورة يقول هو اللذر يا الهاكم التكاثر زر لا سورة زر نسان زر سورة يعني سوچين ولكن قلبا سورة قلبا كتير سورة دو يعني سوچين واجب فيعنو بعض يعني سوچين مستحب فيعنونا قرآن سورة يعني سوچين مخصوص بس ده دونان دو زر وشا الحمد فنا سورة ده كان الركوع ركوعان چچا آتش ركوعان يعني سوچين بوثان زوار وشين يعني سوچين ران لقباو يعني سبتشينا بوسمي كله بهذا حساب بوسمو يعني سبتشينا جاب تانچا سوا بومون لا يعني سبتشينا روكيان يعني سبتشينا كنت لقباو يعني سبتشينا دي شرده كله بهذا حساب بوس بوچا چه سلام بوچاس کو چولا مامن ميزوچا يا لكن سجده इसका واجي سوا جو سجده इसका واجي سجده تا سجده هفت موزه زرچين هفت موزه پو ثوك چوپر وشا يعني سبتشينا سيكا چیکپار يعني سبتشينا سجده كاو دين دادي استرالبو ثوكپر وشا سيكا ميسر سي لاقتيليسكا يعني سبتشينا دو يعني سبوسمي غونيسكا دونا يعني كامي چوزوي غونيسكا سجديام يعني سبتشينا سجداو يعني استرالبو يعني سبتشينا صحيح چايت پيچي شيكا يعني سبتشينا كالچا سجده का कुरान यद नरे सजदा का ठीक संतुर्बत सही शदा यद नरे दो में ना सजदा सही चापी वो गसला तो स्पोन जायत पी चीज कोन टाई चीज का सजदा वो यानी पर गुंचा चीज सजदा वो दोन का मियांचा बल्कि उर्दक दु पर वशा यानी स्पचिना हासला शिन की दु पर वशा नामिसा तुर्बत सईद शहदा को तमन नरे من سقط افضل पो तुर्बत सईद शहदा हजरत इमाम हुसैन की अपनी तुर्बत को इनकी आते सजदा खाजरी आते खुरे दुए अगर नाम संदोन खुरे दुना आता है से नसाने चला तबिस न तो सचिन तस्बीह का सजदा खुरे दुना का तो देखा ना यानी स्पचिना तशहद यानी देखा ना यानी स्पचिना रका हदीस पियानो मिसाल रका जुपे इंदरे यानी स्पचिना रका हदीस पियानो तस्बीह हर बाव जर नसं अलहम पुजा जर नसं यानी स्पचिना आती इख्तियारिन लेकिन आते قلبه يعني سبتشنا تسبيح زي الباب زي مشتيت كتيس ويا قلبه تسبيح زي من نريك الحم بوزر نسام ساد الحم بوزر نسام ركع ديسبان نسام ركع جوبا في عين شاتين مثلا بيش شين نتوس قبطان نتوس رجال نتوسنين يا جوادي كنا ده كنا تشهد بو واجي ده كنا سلام بو واجي جو واجب بوسايا ده واجب بيانا چيز يعني سبتشنا غا ركن بوي يعني سبتشنا نيات بوچي تقدر تلرام پونیس رکونا سو متصل بر رکوع زرنچی اس بچن رکوع چاچانی اس بچن سیدا دوک سے رکوع چار بچے سامسون سوم سا جیسون ها جیسون جو دیگر سجده इसके बाला यानी اس بچینا رکن چی اگر نامی سان ده यानी اس بچن رکن پونا واجب فرق پدو انده واجب کا تو نامی سان انسان لا यानी اس بچن رجت نہ کا تو فیاق صحیح چچے فیاق یان باطل چچے میں رکن رجت نہ باطل چچے ركون سكت نسان باطل چچے نامی سان واجب يعني سبچن سكت مثلا الان فرنگی زرمت يا چانس چمه قل هو فرنگی زرمت چانس چمه رجتنا هي همدن لكن يعني سبچنا نامی سان سبچن روغو فرنگی بس مت رجت باطلين شتان بنا يعني سبچنا رجت بنا سان هيا مثال سجده يعني سبچ جي بس مت تيجي انا چانس چمه جي بس مت سجده इसके बाला يعني سبچين يعني ركون شيء سجده جي بس مت جته فيها باطل سون يا سجده इसका मतलब جته مت فيها باطل سون دیگاره نره تفصیل اون چین ها يعني نام جت يعني سنگاه کوئی تیم پرگالی نا ایتونسا تیم پو مارگال با ایتونسا محل پرگالی دیم مثلا نه يعني من مامو ده
Kas. Oh ya, des berau korang.